بسم الله الرحمن الرحيم. ان شاء الله النهارده هنتكلم على organizing. يعني ايه organizing؟ يعني تنظيم العمل. طب خلينا نشوف ان شاء الله النهارده هنتكلم على ايه. بنقول هنتكلم على define organizing, organization, organizational structure, least important of organizing, what is the steps of organizing process, types of authority, principles of organizing, differentiate between responsibility and accountability. دي الobjectives أو بعض النقاط اللي احنا هنتكلم عليها. اوكي. يعني ايه delegation؟ define delegation, recognize the benefits of delegation, list barriers of delegation. خلينا نبتدي كده. وما نيجي نتكلم على الorganizing بنقول كintroduction, when managers have their plans in place, they need to organize the necessary resources to accomplish their goals. The organizing process transforms plans into reality through the purposeful deployment of people and resources within a decision-making framework. يعني ايه الكلام ده؟ بنقول احنا عندنا plan. ولو فاكرين احنا قلنا اول function من ال functions بتاعت الادارة كانت ال planning. تاني function organizing. طيب ال organizing او organize اي شغل في الدنيا محتاجين ان احنا يبقى عندنا بلان. طيب جبنا البلان، نبتدي بقى ننظم شغلنا. ننظمه ازاي؟ من خلال ترتيب وتنظيم الموارد اللي موجوده اللي احنا بنشتغل بيها. الموارد دي ممكن تكون موارد بشريه او موارد زي ما قلنا مواد بقى سبلايز اكويبمنت ماشينز اند سو اون. تمام. عشان كده مهم ان احنا برضو نتكلم على الاورجنايزنج. طب وات از ذا ديفينيشن اوف اورجنايزنج؟ Organizing is a process of establishing formal relationship among people and resources in order to reach specific goal and objectives. يعني مهم جدا يكون في علاقة، تنظيم العلاقات الرسمية ما بين الناس، ما بين الموارد الموجودة عندي، عشان نقدر في الآخر إن احنا نحقق هدف المنظمة أو المستشفى اللي احنا بنشتغل فيه. Organization. يعني organization. Organization refers to a group of individuals working together under a defined structure to achieve a common purpose. Organization خلينا نقول هي عبارة عن جروب من الانديفيدوال بيشتغلوا مع بعض من خلال هيكل تنظيمي. ليه؟ في الآخر عشان أحقق الهدف بتاع المنظمة. طيب organizational structure يعني هيكل تنظيمي. يعني organizational structure refers the way in which a group is formed, its line of communication, and its means for channeling authority and making decision. الهيكل التنظيمي ده بنقول هي عبارة الطريقة اللي الناس بتشتغل بيها، ازاي بيتواصلوا مع بعض، ايه line of communication، ازاي السلطات بتنظم، ازاي اتخاذ القرار بيتم تنظيمه، ازاي بيتم اخذ القرار عن طريق مين وتبليغه لمين. هو ده الـ organizational structure. Also definitions. Organizing including grouping of activity for the purpose of achieving objective. The assignment of each group to manager with authority for supervising the group and the defined means for coordinating activities which are responsible for the accomplishing organizational objective. برضو الـ organizing بنقول زي ما اتفقنا عندنا group of people بيبتدي يشتغل بطريقة منظمة بطريقة معينة، معروف طريقة التواصل، وبرضو بنشوف ايه المهام بتاعت كل جروب ونبتدي نكلف بيها الجروبس، وبتبتدي الـ supervisors بتشرف على تنفيذ هذه المهام. Also organizing is the management function that establishes relationship between activity and authority. طيب هو ايه benefits من الـ organizing؟ ليها benefits أكيد طبعا. بنقول benefits of organizing carry out the planning process to achieve objectives. عن طريق ال organizing أنا ببتدي أنفذ ال plan وأحقق الأهداف بتاعتي. define the role of each position بيتم فيها تحديد كل واحد دوره إيه. بيبقى في تنسيق ما بين الناس اللي بتشتغل، في تنسيق ما بين ال authority و responsibility، coordination between authority and responsibility. في clarity in working relationship، في وضوح شكل العلاقات في الشغل ماشي ازاي.
5 optimum utilization of resources، وطبعا عن طريق الاورجنايزنج والتنظيم وتنظيم العمل ووضع الخطوط والاسس اللي بتنظم العمل، عن طريق كل ده انا بقدر استفيد استفاده قصوى من الموارد الموجوده عندي، increase the sense of security and satisfaction. بالتالي ده الحقيقه بيزود الاحساس بالامان والرضا عند العاملين بالمؤسسه او المستشفى. برضو من البنفيتس بتاعت الاورجنايزنج it clarifies the work environment so everyone understands what to do. The type and limits of authority are determined زي ما اتفقنا. Create coordination. Define the interrelationship of various work units. Establish guidelines for interaction among people. بيبقى في خطوط عريضه بتوضح ازاي التفاعل وازاي العلاقات ما بين الناس. It achieves the principles of unity of direction. وبالتالي بيبقى في وحده التوجيه، يعني شخص واحد اللي بيوجه او معروف مين هنا اللي هيوجه في اليونت، مين اللي هيوجه في المستشفى، علشان ما يبقاش في صراعات ما بين الناس. تمام؟ طيب. Organizing process. Number one, identification of activities. Departmentally organizing the activities, classifying the authority, coordination between authority and responsibility. أول حاجة identification of activity. دي من زي ما اتفقنا ال process بتاعت ال organizing. All the activities which have to be performed have to be identified first. All these activities have to be grouped and classified. ايه هي المهام اللي المفروض نعملها في المستشفى؟ مهم جدا ان انا احاول ان انا بجمعها، بتبقى معروفه، وابتدي احدد مين هيعمل ايه. Departmentally organizing the activities هنا مهم قوي ان انا اشوف كل يونت، تمام؟ كل activity ابتدي انسقها، ابتدي اقسمها واشوف كل يونت المفروض هتشتغل ايه، كل جروب اوف بيبل المفروض منوط بيشتغل ايه، يعني مثلا نيرسينج ستاف المفروض يشتغلوا ايه، ايه الجوب ديسكريبشن بتاعهم، الوركرز ايه الجوب ديسكريبشن بتاعهم، النيرس ايد ايه الجوب ديسكريبشن بتاعهم، وهكذا. اوكي، عشان كده بنقول in this step the manager tries to combine and group similar and related activity into unit or department. بحاول اجمع طبعا كل المهام اللي هي متشابهة في يونت واحدة. طيب. Classifying the authority. Once the department are made, the managers classify the powers to the managers management hierarchy. يعني خلاص احنا عرفنا ايه المهام المفروض محتاجينها، ببتدي بقى اعمل حاجة اسمها management hierarchy. ولو فاكرين كنا اتكلمنا على المانجمنت ليفلز، ابتدي اشوف بقى هو الماترو المفروض تعمل ايه، السوبرفايزر المفروض تعمل ايه، الهيد نيرس تعمل ايه، الستاف يعمل ايه، وهكذا. بحط job description لكل level. The clarification of the authority helps in avoiding wastage of time, money, effort, avoidance of duplication or overlapping of effort, and this helps in bringing some smoothness in achieving work. Smoothness in achieving work. Okay. طبعا الحقيقة لما بنعمل classification للauthority يبقى معروف كل واحد مفروض دوره ايه وهيعمل ايه، ده بيقلل كتير جدا التداخل في الشغل، بيقلل ان كل واحد فينا يعمل شغل التاني، لا هو خلاص الدنيا واضحة ومعروف كل واحد دوره ايه، وبنلاقي الدنيا بتمشي smooth، مفيش مشاكل. رقم 4 coordination between authority and responsibility. بنقول هنا each individual is made aware of own authority and knows whom they have to take orders from and to whom they are accountable and to whom they have to report. هنا في clear طبعا a clear organizational structure is drawn and all the employees are made aware of it. يعني ايه الكلام ده؟ التنسيق هنا معناه ان انا عارف انا هاخد الاوردر من مين، انا هيتم حسابي من مين او هحاسب من مين، مين اللي هيعمل لي تقييم، مين اللي هيتابع الاداء بتاعي، كل ده بيبقى نوع من التنسيق. ومهم جدا طبعا ان يكون واضح، لان الحقيقه لما بيكون في مشكله في عدم وضوح الاوثوريتي والريسبونسبيلتي بنلاقي في كونفليكت بيبقى جامد جدا ما بين الناس اللي بتشتغل، وبيبقى في صراعات في مشاكل، فاكيد احنا محتاجين نتجنب. What is the principles of organizing؟
برنسبل اوف اورجانيزنج عندنا اكتر من برنسبل. خلينا نشوف نمبر 1 ديفيجن اوف لابور او سبيشاليزيشن، وهنا طبعا ببتدي بنقول هنا it is based on the fundamental principle that employee can work more efficiently if they are allowed to specialize. اكيد لو انا بخصص كل يونت هتعمل ايه او كل شخص المفروض يعمل ايه، اكيد طبعا ده بيزود من فاعليه الشغل. The whole work should be divided among the subordinates on the basis of qualification, ability and skills. وطبعا deviation of labor or specialization ازاي ان انا بقسم العمل، ازاي ان انا بعمل تخصصات. الحقيقه كمان بنقول مهم قوي لما اجي اوزع الشغل بوزعه يعني based on او بناء على الكواليفيكيشن، ايه هي مؤهلاتهم، قدراتهم، مهاراتهم، ده مهم قوي. برضو الحقيقه خلينا نقول يعني مثلا عندي دكتورز، عندي نيرسز، عندي فارماسيست اند سون، كل هيشتغل فيما يخصه، تمام؟ دي تقسيم العمل. ده اول برنسبل. ثاني برنسبل ريسبونسبيلتي. ريسبونسبيلتي لا هنا عندي مهام بقى. It refers to the duty or activity assigned to an individual in an organization. المهام هنا ببتدي كل واحد فينا المفروض او كل سبيشاليتي كل بروفيشن يعرف اوكي او المفروض هو هيعمل ايه، ايه المنوط بيه ان هو يشتغل. Also it means an obligation to perform a duty, activity or task. هنا ببتدي بقى اوضح المفروض حضرتك ايه الاكتيفيتي اللي هتعملها، ايه التاسكس، ايه الديوتي المطلوبه منك. فده برنسبل برضو الحقيقه مهم جدا. طيب انا عرفتك ايه اللي انت المفروض تشتغله، هل خلاص هنسيب الدنيا كده؟ لا، ده في محاسبه لازم نشوف، يبقى في accountability يعني محاسبه، بشوف هل انت نفذت المطلوب، ولو ما نفذتوش كانت ايه المشكله ونبتدي نشتغل عليها. هل انت ماشي حسب المعايير اللي احنا متفقين عليها واللي احنا بنشتغل عليها ولا لا؟ عشان كده بنقول accountability it is the obligation to account for carry out the responsibility and exercise authority as per established standard and norms. بعد كده رابع principles chain of command. It follow from top to bottom. هنا هو وحدة الأمر أو سلسلة الأمر ماشية إزاي؟ سلسلة الأمر ماشية إزاي؟ It follow from top to bottom. Define who report to whom. مين اللي هيدي تقرير لمين؟ مين هيدي اوردر لمين؟ مين هيبلغ مين؟ فده مهم جدا ان هو يكون واضح طبعا من البدايه عشان الناس ما تحصلش مشاكل. عشان كده بنقول it follow from top to bottom, define who report to whom with a chain of authority available, wastage of resources are minimized, communication is affected and overlapping of work is avoided. بالتاكيد لما يكون واضح مين بيتفاعل مع مين، مين بيدي الامر لمين، مين بيرفع تقرير لمين، اكيد هنتجنب كتير جدا من المشاكل اللي احنا بنشوفها. يمشي بقى في كوماند وهي وحده الامر، يعني وحده الامر يعني يبقى واحد بس هو اللي بيدي الاوردر، لان لو اكتر من واحد بيدي الاوردر هيبقى في كونفليكت غير طبيعي وفي صراعات غير طبيعيه، والناس اللي بتشتغل هتتلخبط، طب هتنفذ كلام مين، طب ما تنفذش كلام مين. فده ما ينفعش، هو واحد بس اللي بيتكلم. يعني مثلا في اليونت الهيد نيرس هي المفروض تدي الاوردر، في المستشفى الماتروم بتدي الاوردر للنيرسينج، خلينا نقول النيرسينج ستاف، تمام؟ بتدي طبعا للسوبرفايزر والهيد نيرس اند سو اون. يبقى اذا هو واحد المفروض اللي يدي الاوردر. طيب لو الواحد ده مش موجود بيفوت حد ان هو يدي، لكن ما ينفعش كل واحد يمشي يقول يطلب طلب وبنبتدي نلاقي الناس مش عارفه تنفذ كلام مين وتسيب كلام مين. عشان كده اليونت اوف كوماند ان امبلوي شود هاف وان اند اونلي وان سوبرفايزر تو هوم he or she is directly responsible. Every subordinate is answerable and accountable to one boss at one time. انا عارف ان انا هدي ريبورت للبوست بتاعي اللي هو الهيد نيرس او الهيد سوبرفايزر او الماتر، هو واحد بس، تمام؟ اوكي. طيب خمسه اوثوريتي. Authority is the formal and legitimate right of a manager to make decision, issue orders and allocate resources to achieve the desired outcome. It is defined in the job description. طبعا هنا هو انا سلطتي ايه؟ مهم تحديد السلطه لكل مستوى. الماترون سلطتها ايه؟ السوبرفايزر سلطتها ايه؟ الهيد نيرس الستاف اند سو اون. ليه انا ببقى عارف سلطاتي؟ بتصرف في حدود سلطاتي. هل انا سلطتي اخد قرار؟ اوكي. هل انا سلطتي ان انا اطلب موارد؟ اوكي. وهكذا، تمام؟ فكل واحد فينا لازم يعرف سلطته ايه. طب ايه التايبس اوف اوثوريتي؟ عندنا في لاين اوثوريتي. ايه اللاين اوثوريتي دي؟ بنقول لاين اوثوريتي it gives a manager the right to direct the work or
of his or her employee and make many decisions without consulting others. Line authority ده يعني ده نوع من السلطة بيدي المانجر الحق ان هي توجه الناس اللي بيشتغلوا معاها وفي نفس الوقت تاخد قرار من غير ما ترجع لحد. staff authority بنقول it support line authority by advising servicing and assisting. this assistance can give advice and suggestions but they don't have to be obeyed. يعني هنا في ال staff authority لا انا ممكن ان انا ادي suggestion ادي نصايح ولكن مش في شكل لازم يعني يتنفذ 100%. تمام؟ يبقى عندنا line authority عندنا staff authority. عندنا functional authority بنقول it is authority delegated to an individual or department over specific activities undertaken by person in other departments. ان انا هنا functional activity ان انا ممكن والله اعمل delegation ان انا افوض individual او department اللي هو يقوم ببعض المهام المحددة. تمام؟ delegation تفويض ده سابع برنسبل من البرنسبلز. بنقول delegation it is the downward transfer of a part of work or responsibility with authority from a manager to a subordinate. تفويض معناها ان انا كهيد نيرس ممكن افوض التشارج او افوض حد من الستاف يشتغل شغلانه معينه. انا ماترون افوض السوبرفايزر، السوبرفايزر تفوض الهيد نيرس وهكذا. والحقيقه delegation أو التفويض ده يعني برنسبل من البرنسبلز المهمة جدا في الإدارة وزي ما اتفقنا قبل كده إن هو بيوفر الوقت. طيب إيه سبب الديليجيشن؟ ريزون بنقول increase employee empowerment. أنا لما بعمل ديليجيشن أو بفوض اللي أصغر مني أكيد إن أنا بحاول أعد صف تاني. بديله بيبقى فيه إحساس بالرضا إن هو بثق فيه وإن هو عنده مهارة وبخليه يشتغل المهارة دي فأكيد طبعا بيبقى في احساس من الرضا عالي جدا. improve job performance وبالتالي بيبقى في تحسين في الاداء. allow the managers to do more work through utilizing the skills of others. برضه الحقيقه من الريزونز هنا ان انا كمانجر ممكن اشتغل الشغل بتاعي كويس اوكي من غير يعني التفويض بيخليني اخلي الناس زي ما قلنا تقوم بالمهام بتاعتها وان هي تستغل المهارات اللي عندها ومن غير انا كمانجر ما استغل مهارات الاخرين واقول ان انا اللي عملت، لا ده انا فوضت. steps of delegation بنقول specifically assign task to individual team member, give team member the correct amount of authority to accomplish the assignment, make sure that the team member accept responsibility, create accountability, follow up the progress. انا بجيب الشخص بشرح له المهمة اللي هيعملها، بقول له بديله السلطة في حدود المهمة اللي هو هيعملها، بيبتدي يشتغلها، بعد كده بيبقى في محاسبة، في متابعة، دايما لازم يفهم ان انا في اي وقت لو احتاج نصيحتي انا موجودة وهكذا. هل في عوائق للتفويض؟ في barriers to delegation؟ احيانا في ناس بتبقى barriers related to delegator. في المانجر احيانا بيحب السلطه ومش عايز يفوض love of authority او احيانا lack of faith in subordinates ان هو مش بيثق في السبوردنت poor planning skills احيانا ما بيبقاش عنده مهاره التخطيط الجيد fear of exposure خايف من لا ده انا ممكن كده افوض حد يشتغل الشغلانه دي اكتر مني فيبان ضعفي فيها للاسف دي barriers بتبقى موجوده في الديليجيشن personal perfectionism ساعات في ناس ما بتحبش تفوض بتقول لا والله انا مش هفوض لان انا ما بثقش ان في حد هيعملها بالكفاءه اللي انا هعملها. barrier related to delegate السبوردنت بقى احيانا السبوردنت بيرفض ليه؟ fear of criticism from superior هو خايف انه يتعرض لنقد. lack of self confidence ما عندوش ثقه بنفسه. lack of proper training مش مدرب كويس. inadequate incentive مش شايف ان في يعني تحفيز بشكل كافي عشان يشتغل الشغلانه دي. barrier related to the organization احيانا الاورجنايزيشن ممكن تبقى صغيره البوليسيز بتاعتها بتشجع السنتراليزيشن المركزيه ما بتشجعش اللامركزيه لان احنا الديليجيشن بيحصل في اللامركزيه. absence of team spirit ما فيش روح التيم. lack of proper communication system ما فيش الحقيقه طريقه تواصل يعني واضحه. lack of proper control technique كل دي الحقيقه عوامل او barriers to deletion.
سبان اوف كنترول ده 8 برنسبل من البرنسبلز الحقيقه. سبان اوف كنترول هو عباره عن نطاق الاشراف، هو كل هيد نيرس المفروض هتبقى مسؤوله او كل سوبرفايزر مسؤوله ان هي تشرف على قد كام وحده، كام يونت، كام دور، ده السبان اوف كنترول. بعد كده رقم 9 عندنا سنتراليزيشن فيرسس ديسنتراليزيشن. سنتراليزيشن عندنا في مركزيه ولا مركزيه. سنتراليزد اورجانيزنج هنا systematically all decisions are made at the top of the hierarchy. في الorganization اللي هي بتشتغل بالمركزية هنا الكل اللي بياخد القرار هو التوب مانجر. الديسنتراليزيشن لا، ده هي بتفوض وممكن تخلي السوبرفايزر تاخد قرار، الهيد نيرس تاخد قرار وهكذا. رقم 10 يونيتي اوف اوبجكتيفز، بنقول اورجانيزيشنال جولز، ديبارتمنتال جولز اند انديفيدوال جولز ماست بي كليرلي ديفايند، اول جول اند اوبجكتيف ماست هاف يونيفورميتي. برضه من البرنسبلز الحقيقه ان لازم يكون يونيتي اوف اوبجكتيف، الجول يبقى واضح، الاوبجكتيف يبقى واضح، بتاع الاورجانيزيشن ايه، بتاع الديبارتمنت ايه، بتاع الانديفيدوال ايه، ده مهم جدا. البالانس بنقول ذا فانكشنال اكتيفيتي دير استابليشمنت اند اذر بيرفورمانس شود بي بالانسد بروبابلي. المهام اللي انا بحاول ان انا اكلف بيها الناس، السلطات اللي انا بديها لهم، مهم قوي يكون فيها توازن، وطبعا توازن بين الاشخاص. الكوميونيكيشن، كوميونيكيشن از ا بروسيس اوف ترانسفورميشن اوف انفورميشن فروم وان بيرسون تو انذر اوف ديفرنت ليفلز. الكوميونيكيشن طريقه الكوميونيكيشن تبقى واضحه، نتكلم مع الناس، نسمع، نشوف وجهه نظرهم، ارائهم، ده مهم قوي الحقيقه في الكوميونيكيشن. بيرسونال ابيليتي، بنقول ايبل امبلوي كان بيرفورم هاير، مينلي تريننج اند ديفلوبمنت بروجرام ماست بي انكارج تو ديفلوب ذا سكيلز ان ذا امبلوي. برضه من البرنسبلز بتاعت الاورجنايزيشن ان انا ادرب الناس، احاول ان انا اطلع يعني احسن ما عندهم. فليكسبيليتي برضه، ان انا الاورجنايزيشنال ستراكشر ماست بي فليكسبل، لازم يكون في نوع من المرونه، المرونه اللي هي تخليني اتفاعل مع الانفايرمنت اللي حواليا. سمبلستي، الاستراكشر مهم جدا يبقى سمبل، ما يبقاش في يعني امور كتير مش مفهومه، الديوتيز تبقى واضحه، الاوثوريتيز تبقى واضحه. شكرا، سلام عليكم.